السلام عليكم ورحمة الله وبركاته. من خلال الفيديو ده هنعرف ازاي نثبت للطفل صوت حروف اللغة الإنجليزية بأسلوب سهل وبسيط، واللي هيكون عن طريق اننا هنعلمه يعمل حركة لكل صوت حرف بحيث يربط بين الحركة والصوت، وبالطريقة دي استحالة ينسى صوت أي حرف من حروف اللغة الإنجليزية، بل الأمر هيكون شيق وممتع بالنسبة له، وبالأسلوب ده هيعرف يميز يعني إيه اسم الحرف ويعني إيه صوته. وهنقسم الفيديو على جزئين، وهنبدأ من أول letter A to letter O. ازيك يا مريومة؟ الحمد لله. تعالي نقول للأطفال طريقة سهلة يتعلموا بيها أصوات حروف اللغة الإنجليزية. تمام؟ تمام. تعالي نقول first letter. لا، قولي لي النيم الأول. أوكي، هنقول النيم الأول. تعالي نقول النيم الأول وبعدين الساوند. تمام؟ تمام. first letter A. sound letter A. زي الإيه؟ زي الأبل. اللي هي إيه الأبل؟ تفاحة. اوكي. second letter P. sound letter B. ب. اللي هو ايه ده؟ الموشن بتاعتها لايه؟ البيبي. after letter B C. C sound letter C. ك. اللي هي الايه الك دي؟ الكاميرا. الكاميرا، لان الكاميرا بتبتدي بلتر C C. اللي هو الك. after letter C D. sound letter D. D. اللي هي ايه ده دي؟ درام. الدرام. درام اللي هي الايه؟ الطبلة. طبلة. تمام؟ اعملي لي الموشن اللي تفكرني بيها. د. good job. after letter D E. sound letter E. إيه. دي الموشن اللي هتفكرني بيها. تمام. after letter E after letter E. F. sound letter F. كأننا بنصفر كده. نعملها ازاي؟ الموشن بتاعتها. good job. after letter F after letter F. G. sound letter G. الموشن اللي هتفكرني بالساوند بتاعها G. او الحركة. G. لا، قومي اعمليها لي. أقف. ايوه، G. هندبدب على الايه؟ على الأرض. ground. G. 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 good job. sit down. after letter G after letter G. H. sound letter H. ها. good job. كأننا ايه؟ بنطعم من السلم. ايوه، فالموشن دي اللي هتفكرنا بالساوند. after letter H or H. ايوه. I. sound letter I. إيه. good job. after letter I. after letter I. ايوه. J. sound letter J. يا. اللي هي الايه؟ يعني بنخبط في الطيارة. اللي هي الجت. تقصدي الجت. تمام. جت. الطياره النفاثه جت. الطيارة النفاثة. good job. جد. good job. after letter J after letter J. ك. لا، هنقول النيم الاول. ماشي. letter A K. sound letter K. ك. اللي هو الايه الكه ده؟ الموشن اللي هتفكرنا اللي هي الايه؟ الكي. الكي. اللي هو ايه الكي ده؟ الكي يعني المفتاح. المفتاح، لان الكي بيبدا. كي مفتاح. تمام. الكي بيبدا بلتر كي. after letter K after letter K. L. sound letter L. good job. اعملي لي الموشن بقى. الموشن. after letter L after letter L. M. M sound letter M. good job. after letter M after letter M. N. sound letter N. اللي هي ايه دي؟ nose. نوز. تمام. نوز. نانو. after letter N after letter N. after letter N O. sound letter O. أوه. كأننا بنعمل مفاجأة كده. آه. أوه. اعمليها تاني.
في الفيديو القادم هنكمل باقي الحروف. أتمنى تكون وصلت المعلومة، والسلام عليكم ورحمة الله وبركاته.